Вот так вот сирийская армия отступает. Вот, я бы сказал бежит, все бросает, переодевается в гражданскую форму одежды, вставляет оружие, полностью снаряженные автоматы с магазинами. И входит в управление иракской границы с Ливией. И то в Ирак, то в Ливан. Поэтому просто оружие. О. Здравствуйте, я вас жду. А вот здесь бежал майор. Бегал. Поэтому все очень печально. Полная способность, дезорганизация, потеря управления. Просто сами пытаются выжить, блядь, создавшейся ситуации, которая сложилась. Печально. Очень печально все это наблюдать. Даже в Судане такого не было. В Сирии. Как-то так, господа. Поэтому, наверное, рота, блядь, ушла четким строем, шагом, гражданской форме, одежда, судьи. Это как раз и оружие, которое здесь. في الأعضاء عشان تشناها بس عظم عشان يا لطيف يا لطيف يا لطيف الله لا يوفقك يا خنزير حسبي الله ونعم الوكيل عليك يا شباب يا شباب لك هذه تحفظ من عظم قد يصل لك مو مايكل؟ والله ما بعرف، ما يضحك علي يوم، لا يوم ايه صحن خبيز صغير يضحك علي. الدرج ينزل برحلة على الأنفاق. بس رح أورجيكم شو بقصد بالأنفاق. في رافعة وفي جدا يعني يا جماعة هذا الأنفاق يمكن بروح على لبنان في الأوروبا شيء تختلف ولا شريك يمكن تقريبا هذا صار فتحة هاي قاس حاليا عم بلعب هايف لايف طريق سرج وهون باب ثاني هون ما كملوا متواجدون الآن في فرع المزه العسكري. هذه الزنزانات التي كانت يعتقل بها السوريون. هنا هذه هي المساحة، كريدور طويل يمتد، داخلها كلها كانت سوريون.
طلعوا طلع خلاص سقط بشار طلع سقط مبروك طلع الله اكبر انا مع ناصر بن الرحمن الحمد لله انا من هون منين من هون انا من ترى شو هو يومي هذا متين هو يومي متين سقط بشار ماله فتح الزنازين زمزاني رقم 4 الحمد لله على السلامة طلع الحمد لله انتوا احرار طلع الحمد لله على سلامتك الحمد لله على السلامة الحمد لله على سلامتكم الحمد لله على السلامة طلع ما في شيء سقط الحمار طلعوا طلع هالشي طلع الحمد لله على السلامة طلع انت حر طلع لك طلع طلعوا هاي كرمال سقوطه تحلاية طلع حجي خلاص ما ضل بشار طلع دعسناه بالصرماية طلع يلا عم نفتحهم واحدة هذا المكبس شايفينه؟ بال الاعدام. هاي احبال الاعدام.